کنے ݙیکھا، کر کے ݙکھا۔ ایسے، ایسے۔ 12۔ جلدی، جلدی، جلدی۔ او ون لڳ۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سب خیر خیریت ہے؟ میں ہاں مقصود ویر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مقصود ویر سرائیکی منڈا۔ اڄ دا ولاگ بھائی مزہ دلچسپ۔ لڑکے آئن میرے گھر، یعنی کہ میرے محلے دے چھوہر چھکر آئن، کوئی چیلنج ایکسپٹ کیتی کھڑوتے ہن۔ چیلنج کیڑھا ہے، اے نہ پچھ کے ݙسیندے ہیں۔ کوئی نویں گیم کڈھی کھڑوتے ہن اور مینوں اتنا ذلیل و خوار کیتی کھڑوتے ہن نا، میرے گھر چکر مار مار کے نا، انہاں آکھیا بھائی اس نوں اٹھاؤ تے ساݙی ویڈیو بݨاوے، کوئی نویں گیم بݨائی کھڑوتے ہن۔ تے ہݨ میں ٻاہر ویندا پیا ہاں تے انہاں کوئی پروگرام کیتی کھڑے ہن تے کوئی گیم بݨیندے ہیں، کوئی گیم کریندے ہیں۔ اڄ بھائی اساں نا تیرے ویوراں ݙکھاوݨ والے ہیں۔ میرے جیڑھے جتنے تساں ویور ہو نا، او سارے انہاں دی گیم چیک کرو بھائی، اے کیڑھی گیم بݨیندے پئے ہن اور کیا کریندے پئے ہن۔ تے نال انہاں دے میرے نال اڄ کل جیڑھا ولاگ دے وچ ہوندا ہے، نعیم ہو ڳیا، ݙو ترے بھائی ہن، تے انہاں نال اساں تھوڑی ملاقات کریندے ہیں۔ بھائی اے سݨو، ہاں جی نعیم بھائی، کیا حال ہے؟ سݨاؤ، ٹھیک ہو؟ اساں جی اے بچے سارے انشاءاللہ تیار کیتی کھڑے ہیں جی، ویندے پئے ہیں، تہاکوں ولاگ ݙکھیندے پئے ہیں جی، اور انشاءاللہ تہاکوں چس آسی، مزہ آسی۔ نہیں، اے جیڑھا ولاگ ہݨ اساں بݨیندے پئے ہیں، کس مقصد دا بݨیندے پئے؟ پچھے سارے چھوہر ݙیکھے ݙے کٹھے تک کرے بھائی، انہاں توں پچھوں کہ بھائی اے ݙیکھا کیا آکھݨا چاہندے نے۔ انہاں دے اے ݙنڈا ہتھاں چائی کھڑوتے، اے کیا مطلب ہے؟ ایݙے گھن آؤ نا، ایݙے چھاں تے گھن آؤ بھائی، ایݙے آؤ بھائی، اے گند نہ لاؤ بھائی۔ اے جیڑھے ہن، اے ہݨ چھوہر چھکر ہن جیڑھے سارے۔ نعیم بھائی ݙیکھا جیڑھے چھوہر چھکر کٹھے کیتی کھڑوتے نا، انہاں توں ݙیکھا پچھدے ہیں بھائی نعیم یا انہاں دی کوئی ݙیکھو پچھو۔ ہاں نعیم۔ گیم ہک آن کرݨی ہے جی۔ اچھا۔ سٹارٹ کریندے پئے ہیں، اس بعد ݙنڈا چا کے ویندے پئے ہیں جی۔ ہاں جی۔ ݙنڈے تے 10 یعنی کہ چکر کھاوݨے۔ ہاں۔ چکر کھا کے اڳوں لارے تائیں نا پہنچݨا ہے۔ 10 کھا کے ہک منٹ۔ اچھا بھائی، نعیم آہدا پیا ہے کہ بھائی اے ہک ݙنڈا چائی کھڑوتا ہے، اس ݙنڈے دے نا 10 چکر کھواوݨے ہن اور 10 چکر کنے ݙیکھا، کر کے ݙکھا۔ ایسے، ایسے۔ اچھا، ایویں کر کے تے بس سدھا بھڄواوݨا ہے، ہاں؟ بھائی، اڄ والا ولاگ بڑا مزیدار بݨاوݨ والا ہے اور اے پچھے میرے تساں منڈے ݙیہدے پئے ہو، اے ہک ݙنڈے دے تے، اس ݙنڈے تے 10 چکر کھا کے سدھا بھڄݨ والے ہن اور مزہ آوݨ والا ہے۔ کیا آہدے پئے ہو؟ 15، 15۔ یار، 10، اساں تاں آکھیا 10، تساں کیا آہدے ہو؟ 15۔ کتنے بھائی؟ ہک دفعہ ولا سارے ݙسو۔ 15 چکر۔ نہیں۔ کتنے چکر؟ چلو، تہانوں مزہ ݙکھاؤں۔ بھائی، 15 چکر کھا کے بھڄݨ والے ہیں۔ چلو بھائی، اے ݙیکھو بھائی، ہݨ ڳلی۔ اساں سدھا ویندے پئے ہیں اس جگہ دے اتے جتھے اساں انہاں نوں 15 چکر کھاوݨ والے ہیں۔ 15 چکراں توں بعد جیڑھا بندہ سدھا بھڄ ڳیا تاں اس نوں انعام ݙتا ویسی۔ نعیم، انعام بھائی، کوئی اساں کھاوݨ والی کوئی چیز ݙیسوں، ٹھیک ہے؟ اور اے سارے چھوہر چھکر جتنے ہن نا، اے ہݨ ساݙے نال ویندے پئے ہیں، اے 10 چکر کھاوݨ، 10 چکر کھا کے بھائی بس سدھا بھڄݨا نے، ٹھیک ہے؟ گیم بݨاوݨ والے ہیں تے پچھے میرے ݙیکھو بھائی، پارک وچ بچے وغیرہ کٹھے ہو ڳئے اور ادو ݙیکھ گھنو تے چیلنج ایکسپٹ کرݨ والے وی بندے آ ڳئے۔ کیا تہانوں چیلنج ایکسپٹ ہے والا بھائی، جیڑھے 10 چکر کھاوݨے؟ کتنے؟ 15، 15۔ اے انہاں دا وی ارادہ ہے 15 چکر کھاسوں۔ کیڑھا کیڑھا بندہ 15 چکر کھاسی؟ ہتھ اتاں کرو۔ کتنے؟ اے 15 چکر کھاوݨ والے بندے۔ اے 15 چکر کھاوݨ والے بندے ہن۔ نال بھائی ہک ہور چکر بیٹھے ہن، نال ݙو بزرگ۔ تساں چیلنج ایکسپٹ کریسو؟ اچھا، تساں چکر کھاسو؟ آئے آئے، مزہ آ ڳیا بھائی۔ اچھا، ٹھیک ہو ڳیا بھائی، ہݨ اساں تہانوں نا شروعات کر کے ݙکھاؤں کہ بھائی کیویں تہاکوں مزہ آوݨ والا ہے۔ اڄ دی ویڈیو بڑی چس آوݨ والی ہے، جیڑھا اے سوٹی تے رکھ کے متھا گھماوݨا، اے تہانوں پورا ݙکھیندے ہیں۔ گول دارا مار چھوڑیسی تے اور پروں وی نال کیرا ہک مار چھوڑیسی، تہاکوں بڑا مزہ آوݨ والا ہے۔ نعیم تھوڑا کم ڳیا، آندے ہݨ تہانوں سٹارٹنگ جیڑھی ہوسی او نعیم توں کروائے۔ ہاں نا، گیم سٹارٹ کریندے پئے، سٹارٹ واسطے اساں رکھے 1000 روپیہ انعام، سکھی سیتی لیکے تک پہنچ ڳیا، اس نوں 1000 روپیہ انعام ݙتا ویسی۔ ݙیندے پئے ہو بھائی، 1000 روپیہ انعام ݙتا ویسی۔ نعیم بھائی، 1000 روپیہ ٹھیک ہے؟ بالکل، 1000 روپے انعام ݙتا ویسی، انشاءاللہ تساں ساݙی کھیݙ ݙکھائے تاں سہی۔ اچھا، چلو، ہݨ بھائی اساں نا تہانوں ݙکھاؤں، پہلا بندہ کیڑھا شروع کریسوں بھائی؟ پہلا بندہ، آؤ بھائی، پہلا بندہ کیڑھا ہے؟ آوے تے، آؤ، توں کریندے۔ چلو اچھا بھائی، پہلا بندہ اساں نا اس نوں ایکسپٹ کریندے۔ کتنے چکر کھاسیں؟ 10 چکر؟ 15؟ اے بھائی 15 چکر کھاوݨ والا ہے۔ آ بھائی، ہک تہاکوں ݙس ݙیواں، ہک ڳالھ سݨ گھنو بھائی، اس سوٹی دے اتے نا کھول کے کرنا ہے، ایں جیڑھا کرنا ہے نا، او اکھیں کھول کے کرنا ہے، بند نہیں کرنی ہے، بند کیتیاں تاں او چیلنج ایکسپٹ کونا ہوسی، انعام ہی کونا ملسی۔ اگر توں ٹھیک، اگر لڳے ڳیوں تاں سدھا بھڄݨا ہے، سدھا اس لکیر تے ایݙے بھڄݨا، ٹھیک ہے؟ اچھا نعیم بھائی، چلو جی، شروع کراؤ۔ اور عشاء پچھاں تھی ونڄو۔ چلو، او لیکا ݙٹھا ہے نا؟ اس نوں سمجھا تھوڑا جیہاں، شروع کر۔ چل بھائی، 10 چکر ہے، کھڑو۔ تے بھائی ݙیکھ نوں ݙیکھ، چیک کرو بھائی، ہور اکھیں شکھیں وی کھولیاں ہن، تے تلو سامݨے کیمرہ۔ ݙیکھا اے، اکھیں کھولی کھڑا ہے؟ جی ہاں۔ ہاں بھائی، کھولی کھڑا ہے، کھولی کھڑا ہے۔ چلو، اکھیں کھول کے کرنا ہے بھائی۔ چل شروع کر۔ نعیم بھائی ڳݨو، ٹھیک ہے۔ بھڄ بھائی، جلدی بھڄ، جلدی بھڄ، جلدی۔ مزہ آسی۔ ہک اساں سوچا ہے کہ بھئی ڈیمو کلیئر کر گھنوں، جیڑھا ہݨ مین پوائنٹ شروع تھیوݨا، جیڑھا پہلا گیم دا بندہ حمزہ ہے، حمزے توں سٹارٹ کریندے ہیں۔ ڈیمو تساں 10 چکر کھاسیں یا 15 کھاسیں؟ 15 نہیں، 10۔ یار، ہݨے جے تاں 15 آہندے کھڑے ہیں۔ چل اچھا، ݙر ڳئے، ݙر ڳئے، ہݨ نال ݙر ڳئے۔ چلو بھائی، پچھاں ہٹو پچھاں۔ چل، چلو جی، شروع کرو حمزہ بھائی، جلدی، جلدی، تیز، تیز، اکھیں کھول کے۔ نعیم بھائی، اکھیں کھلاؤ۔ مزہ آوݨ والا ہے بھائی، مزہ آئے ݙیکھ۔ چل بھائی، چل حمزہ، حمزہ بھاگ۔ کون آسی؟ عثمان۔ آ جا بھائی عثمان، آ جا، آ جا۔ آ ونڄ بھائی، عثمان دی ہݨ واری آ ڳئی ہے۔ عثمان ݙیکھ کے کریندا۔ عثمان تیزی نال بھڄݨا ہے، ٹھیک ہے؟ تیزی نال گھومݨا ہے۔ چلو جی، عثمان the number آ ڳیا۔ ایشا ہٹ ونڄو۔ عثمان the number ہے اور نال دے دلچسپ دے وچ ݙیکھو نا، آسو پاسو چھوہر چکر۔ چلو بھائی، عثمان، عثمان، اکھیں کھول کے، ٹھیک ہے؟ کھول۔ عثمان بھائی، اورے آ، اورے آ، اورے آ یار۔ میری ڳالھ تاں سݨ۔ یار، اورے آ۔ عثمان کیا آہدا پیا گیم دے بارے؟ اے ٻہوں ݙاڈھی چیلنج ہے تے سانوں تاں چکر آ۔ یعنی کہ اڄاں بھڄݨا وی ہے۔ ٹھیک ہے، عثمان تاں بھائی رہ ڳیا، نمبر کٹا ڳیا۔ اور چکر آ، شرط لائی کھڑے، بھئی پہلے توں تے نعیم کرو، اے کم اساں بعد وچ کریسوں۔ نعیم بھائی، ہݨ ݙسا بھائی، ہݨ پہلے اے کم شروع کرو۔ اساں ہݨ شروع کروں یار، وا ساری ویڈیو بݨاوݨ دا فائدہ کیڑھا آیا؟ یار، پہلے اساں فن کر کے ݙکھاوݨا چاہندے ہیں ویوراں نوں، ویور تاں ݙسو کہ بھائی پہلے اساں کمنٹ لڳݨا ہے، آ جا۔ پتہ لڳدا ہے۔ ہݨ چیلنج پورا کرݨا نا جیڑھا آڈینس نوں ݙتا نے۔ چیلنج نعیم بھائی پہلے کریسی نا، وت اساں کریسوں۔ پہلے تساں آؤ، چلو آؤ۔ بھائی مزمل آندا پیا، مزمل نوں ݙیکھو، ݙیکھو۔ مزمل کیا کریندا ہے؟ چل بھائی مزمل۔ آہا، ہتھ ونڄی شیکوں۔ مزمل لے کے چکر پورے کھاندا کھڑا ہے۔ ݙیکھو۔ جو کم کرنا ساکوں ݙکھاوݨا چاہندے آ تے ہݨ ݙیکھو بھائی دا بندہ آندا پیا۔ چل بھائی، جلدی کھاوݨے نہیں، ٹھیک ہے نا؟ جیڑھا اے بندہ ہے نا، اس بندے دی واری ہے، او ݙیکھا اے کریندا ہے۔ اے ناں ہے تیرا؟ ذیشان۔ ذیشان۔ کتنے چکر؟ 15۔ چلو جی، شروع کرو، چلو۔ چل بھائی نعیم۔ ہاں جی۔ تیز، تیز چکر۔ چلو۔ انہاں عوام جیڑھی مزہ آیا ہی۔ 1000 روپیہ جتݨا ایݙا سوکھا کم نہیں۔ نہیں بھائی، 1000 روپیہ جتݨا ایݙا سوکھا کم نہیں۔ بالکل یار۔ 1000 روپے دے پچھوں چھوڑا نا۔ مزہ آندا پیا ہوسی، بہرحال تہاکوں بڑا چس آندی پئی۔ اساں نہ ڳئے محمد اکرم دے روح بݨ ڳئے کہ بھائی میں نا اتھے گول چکر تے نا چکر کر کے میں 10 دے بجائے نا 15 کھاساں۔ کتنے چکر کھاسیں؟ 15 چکر کھاساں۔ 15 کھاسیں؟ بھائی اکرم ہی آ تے میں 15 کھاساں۔ کھا گھنسیں؟ کھا گھنسیں 15۔ یار ݙیکھو تے صحیح اکرم۔ کرو بھائی۔ 15 چکر بھائی اکرم نے کھویندے، مزہ آسی تھانوں۔ بھائی اکرم توں پہلے نا نعیم the number لڳ ڳیا بھائی، بارے تو چکراں میں انہاں آکھیا سارا کہ بھائی نا پہلے نعیم تے وت میری اپݨی واری مقصود ویر سرائیکی منڈے دی۔ ہݨ تیرا تے میرا چیلنج آ ڳیا۔ میرا مقصود تے میرا چیلنج۔ کتنے چکر کھاسیں؟ 15۔ بھائی ہر بندہ 15 کھاندا کھڑے تے۔ چلو اچھا 15 چکر، چل بھائی شروع کر۔ چلو جی، ڳݨ بھائی۔ او جلدی، جلدی، جلدی بھائی۔ نعیم بھائی جلدی۔ یار جلدی۔ نعیم۔ یار جلدی کر۔ نعیم بھائی، اے تاں چکر ہی نہیں پورے تھئے یار۔ کیا آئی؟ ایݙے ݙیکھو بھائی دی حالت چیک کرو۔ کیوں نہیں کھادے ویندے؟ 1000 روپیہ ہے یار۔ بھائی کوئی نہیں ایکسپٹ کر سکدا اے چیلنج، ایویں نا؟ کہندا؟ بھائی اے چیلنج کوئی نہیں ایکسپٹ کر سکدا، کوئی ہور ہے بھائی آوݨ والا؟ ساݙے توں۔ کون؟ ہاں نہیں۔ ہݨ مقصود 2 منٹ تساں، ݙیکھاں تینوں پتہ لڳے بھائی 1000 کیویں اڳلے گھندے۔ یار میں اگر پورے کر ہی ونڄاں تاں وت میں 1000 1000 میں ݙیساں۔ توں ݙے تے۔ 1000 میں ݙیساں۔ اے لڳدا پئے کھادی کھڑوتے تے میݙا حال ہی اس توں زیادہ برا تھیوݨ والا ہے، مینوں لڳدا ہی ہے۔ انشاءاللہ۔ انجے نا؟ ہیں؟ 1000 میں ݙیساں، اگر تیں 15 چکر کھا کے اس لکیرے تے پہنچ ڳیا، 1000 میں ݙے۔ اے ہݨ ݙیکھ گھنو، نال پچھوں ݙو بزرگ وی بیٹھن، انہاں دا ہی نمبر آوݨ والا ہے، تہاݙا وی۔ کھاسو نا؟ اے بیٹھے نے، ݙے ݙے، چکر کھاسو؟ چل بھائی نہیں۔ اے جی ہݨ مقصود ویر کھاندا پیا جی۔ جی، او ایݙے تماشے ݙکھائے جی، 1000 روپیہ انعام ݙیوݨے اساں اس نوں۔ بھائی، میں ݙیندا پیاں انہاں بچیاں نوں 12000 روپیہ انعام، جیڑھا چکر 10 کر کے، اے آہدن 15، ہݨ 15 توں نہیں ودھے۔ ٹھیک ہے جی۔ ہݨ جیڑھا ساݙا ہے نا، نعیم بعد ہے، میری واری۔ میں کیا کریندا، اے پتہ لڳا۔ 15 تے جلدی جلدی۔ ٹھیک ہے۔ گنتی کون کرے؟ میں کریساں۔ ہاں، میں کریساں۔ چل بھائی، اچھا، چل، ہاں۔ چلو جی۔ چلو۔ ہک، اے ݙو، اے ترائے، چار، پنج، چھی۔ نہیں بھائی، ست، اے نو، اے 10، 11، 12، 13، 14، 15۔ مال ݙیکھا، مال، مال، مال۔ او کیوں نے، او 1000 والا بندہ ڳیا تلے، او، اے 1000 روپے والا آئی۔ اے مقصود 20 روپیہ جی، اے 1000 روپیہ جی، 1000 گھنسو جی، ہے 1000 روپیہ، 1000، 1000 تے نہ چیسو جی۔ اے مقصود انجن ہی ہوندا ہے، سارا نل کے میں نال ہی ہے۔ چیلنج نہیں تھیندا۔ او اوکھا چیلنج ہے بھائی۔ 1000 روپے دے پچھوں میں کوشش کیتی ہے بھائی، نعیم توں میں جتیساں۔ او اوکھا کم ہے او۔ نعیم بھائی، جیویں تساں آہدے پئے نا، اے سارا کم نہیں۔ ہائے۔ نہیں بھائی۔ بڑا۔ اے نوجوان کھڑا ہے، او ڈردا کھڑا ہے، میں تے ہریانہ ہوں۔ یار پتہ ہی میں جس ٹائم 10 چکر پورے کیتے نا، 15 دے وچ میکوں اے نہیں پتہ لڳا میں مراں تاں کیڑھا ونڄݨا ہے۔ اکرم بھائی، حقیقت آہدا پیاں، میں 15 چکر اس ٹائم میں کھادا۔ ہاں بھائی، غلطی کر۔ مینوں اے نہیں پتہ لڳا، دماغ گھوم ڳیا، میں کیڑھے راہ۔ اچھا، 16 چکر۔ چلو، تہاکوں مزہ آیا ہوسی انشاءاللہ۔ ہور تہانوں ہݨ بچیاں دا ݙکھیندے، نعیم تے میرا چیلنج ہو ڳیا نا، سامݨے کھڑو۔ پہلے لیکا چھکا نے مٹا۔ ونر تھئے نا جو پاس کر ڳئے لکیراں۔ ݙوہاں دا مقابلہ ݙیکھ ہݨ انہاں 20 20 کرنے۔ 20 توں بعد جیڑھا مقابلہ تھی ڳیا، وقت آ ڳیا 25۔ جیڑھا 25 توں کلیئر تھی، اس نوں 1000 روپے انعام۔ انعام ݙتا ہویا۔ اچھا بھائی، 15 چکراں توں بعد ہݨ آ ڳیا ہے 20 چکراں the number. تے پچھے میرے بندہ ݙیہدے پئے۔ کتنے چکر کھاوݨ والے؟ 20 چکر کھاوݨ والے۔ چل بھائی نعیم، کاؤنٹ ڈاؤن کر بھائی۔ چلو، عشاق کوں ہٹ ونڄ۔ چلو بھائی، چلو، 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 گیم شروع کراؤ۔ کتنے چکر ہو ڳئے؟ ٹھیک ہے، چلو، چلو، چلو بھائی۔ جیڑھا ڈھلا تھیا، او کینسل ہو ویسی۔ بھائی، اے ݙیہدے پئے پچھے شغل ݙیکھݨ والے ٻال۔ جلدی کر یار، کیا مسئلہ ہے؟ جلدی۔ 13واں۔ 1000 جیتݨا ہے تاں میں کہا جلدی۔ چلو، چلو۔ جلدی کرو۔ 17۔ بھائی، جلدی کر۔ 19، آخری چکر۔ چلو، چلو۔ بھائی، 20 چکر کلیئر کر ڳیا ہے بے منڈا، او فی الحال تاں نمبر گھدی کھڑا ہے، لیکن ونر ہن ݙو بندے۔ ݙیکھو، ݙوجھا حمزہ ہے، او ݙیہدے ہیں، ݙیکھو، او ونر تھیندا ہے یا نہیں تھیندا۔ لیکا او تاں کراس کر ڳیا ہے، لیکن مشکل نال کیتا۔ چل بھائی حمزہ، تیری واری ہے، چل بھائی جلدی، جلدی۔ بھائی نعیم، تیزی نال کراؤ چکر۔ ڈنڈا سدھا رکھ۔ 9، بھائی کھلا، اے 10، کھلا، کھلا، 11، اے 12، اے 13، کھلا بھائی، 14، بھائی کھلا، 15۔ بھائی جلدی، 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 جلدی۔ نزدیک لڳی ہیں، نیڑے۔ 25 تے ویسی چھوڑ۔ 25 تے۔ اے بھائی 25 تے ونڄݨ والا بھائی، مزہ آوݨ والا ہے، 25 تے ویسی لڑکا۔ چلو، انعام ہے، گھن ویسی لڳدا ہے بھائی۔ چل بھائی، انعام دا حقدار تھیوݨ والا بھائی، جلدی بھائی۔ اے کتنے تھی ڳئے؟ 26 تے پہنچ ڳیا بھائی، 30 کرݨ والا لڳدا ہے بھائی۔ جلدی، جلدی، جلدی یار، چلو۔ ہݨ بھائی، چل 30 تے، چل۔ او من لڳا بھائی، ادھر ݙیکھو۔ کتنے چکر کھادے ہن؟ کتنے؟ مزہ آیا؟ ادھر ݙیکھ۔ ہائے، چلو بھائی، ونر ہو ڳیا ہے حمزہ، 1000 روپیہ ݙیندے ہیں حمزے۔ حمزہ بھائی، 1000 روپیہ بھائی حمزے دا ہے۔ ٹھیک ہو ڳیا، حمزے نے 1000 روپیہ ݙیندے۔ آن کیمرہ ݙیندے ہیں 1000 روپے دی بھائی۔ اے بچے شچے ہن، سوچا سے بھائی، اساں شے کھویسوں سارے۔ جتنی ہک چیزاں سارے کھاسن میرے نال، جتنے ودن نا، اے سامݨے ݙیہدے پئے ہو۔ سارے بھائی 1000 روپے دی شے کھاوݨ والے۔ توں ہݨ چلے، انہاں نوں ساراں نوں شے کھواؤں۔ ہاں۔ اے ݙسو بھائی، تساں 1000 روپے دی کیہ شے کھاسو سارے؟ ہیں؟ یار، شے کھواوݨی، اساں اے پہلے ڳل کیتی ہے۔ اساں پہلے آکھیا بھی شے کھاسن۔ اے کیہ شے کھاسو؟ جلیبیاں کھاسو؟ ہاں۔ کیہ شے ہووے؟ توں ݙسا بھائی، ݙسا۔ سموسے۔ انہاں دا ارادہ بݨ ڳیا بھائی، 1000 روپے دے سارے جتنے اساں کھڑے ہیں نا، سموسے کھاوݨ والے۔ تے سامݨے نکے چنٹو منٹو۔ نعیم بھائی، تے آؤ ݙیکھ۔ 1000 روپے دے انہاں دے سموسے ایگری ہو ڳئے انہاں نوں۔ یار، اے بچے آہدن جلیبیاں سن کھواؤ۔ کیہ شے؟ چل۔ چلو جی، اچھا، انہاں نوں اساں ہݨ بھائی سموسے کھویندے ہیں۔ اڳلا ولاگ جیڑھا ہے، او وی بڑا مزیدار ہے۔ او کس والا ہے؟ ہاتھی تے سونڈ والا، باندر قلعے والا۔ باندر قلعے۔ ہاتھی تے سونڈ میں کوئی کوئی مت۔ اچھا، تے باندر قلعہ۔ باندر قلعہ پہلے کھیݙ۔ چلو بھائی، اوکے، اللہ حافظ۔ ویور، ہݨ جیڑھا ساݙا ہاتھی تے سونڈ والا ہے، او تساں ولاگ ݙیکھݨا، او وی بڑا مزیدار ہوسی۔ نیکسٹ ولاگ ݙیکھݨ واسطے ساݙا چینل سبسکرائب کر گھنو، لائک کرو، شیئر کرو۔ اوکے، اللہ حافظ۔